السلام علیکم حکومت پنجاب، اے ݙیکھ گھنو اساݙا رستہ، رستہ کوئی ہے کائنی، موٹر سائیکل ہی کراس کائنی تھیندا۔ اساݙا کوئی مریض ہے جیڑھا، او مریض ہی نہیں ونڄ سڳدا ہے۔ توڑ تک جب مٹی ہے جیڑھی بھروں تھی ہے، موٹر سائیکل ہی کراس نہیں تھیندا پیا، اساݙی کوئی مدد نہیں کریندا پیا۔ مہینہ پورا تھی ڳئے، کوئی بندہ نہیں آیا اتھاں حکومت والا جیڑھا ساݙا اے ایریا کرے، رستے دا سدھا آیا کرے۔ ٹھیک ہے نا؟ کوئی مہربانی تھی ونڄے، وستی اللہ ݙتا تے موضع کمال موہنا، اے ݙو وستیاں جیڑھے ہن، بالکل تنگ ہن رستے کنوں۔ کوئی بندہ نہیں آیا، حالی تک کوئی بیلدار ہے یا کوئی ہے، اوسن تاں ساݙا اے رستہ بݨسے، نہ تاں کونا بݨسے۔ مہربانی کر تے اینکوں حکومت تک ویڈیو کوں پڄاؤ، اساں کوں مہربانی کر تے رستہ کلیئر کرا ݙیو۔ سب توں نہر محکمے دی مہربانی تھیسے، ساݙا رستہ کلیئر کرا ݙیو، نہ اساں کدی ونڄ سڳدوں، نہ آ سڳدوں۔ کمانداں دے وچوں تھی تے ویندوں تے ولا آ تے وچ ٹپدوں اساں۔ اساݙا تے رستہ تنگ ہے، ݙیکھ گھنو، اساݙے سرکار حکومت ݙیکھ گھنو، توڑ تک ساݙا رستہ ݙیکھ گھنو، اساں تنگ ہیسے۔ اساں کوں اے رستہ صفا کر تے ݙتا ونڄے، اساں ہݨ کتھاں ونڄوں، اساں مریض کوئی ݙکھ۔ السلام علیکم۔ سݨاؤ سئیں، کیا جیہا رستہ ہے؟ رستہ تے بالکل خراب ہے نا رستہ۔ خراب ہے؟ جی، جی، ذلیل۔ جی، اسیں حکومت کوں اعلان کیتی کھڑوں۔ جی۔ ہݨ اللہ کرسے مہربانی تھی ویسے۔ ہاں، بڑے ذلیل تھی تے آمدوں، کیونکہ کوئی مسئلہ مسائل تھیوے، کوئی طبیعت کہیں دی خراب تھی ویندے، کوئی بیمار تھی ویندے، کوئی رستہ ہی کوئی نہیں۔ جی، جی، جی۔ ہاں، یا مہربانی کیتی ونڄے کہ مقصد کہ رستہ ٹھیک کیتا ونڄے۔ کوشش ݙاڈھی کیتی پیوں، اللہ کرسے کامیاب تھیسوں۔ بس ساݙا حکومت کوں یا کرنے کروں۔ ٹھیک ہے نا؟ مہربانی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ادا رستے دا سݨاؤ، رستہ کیویں ہے؟ کماند دے وچوں آمدے پیوں، رستہ سارا بند ہے۔ مٹی ڈھڳ لڳی رکھی ہے اتے۔ مٹی ڈھڳ لڳی پئی ہے، ٻہوں زیادہ ہے یا ہل تھولی ہے؟ ڈھڳ ہے، تھوڑی ہے۔ ڈھڳ ہے۔ ہاں، موٹر سائیکل تے آوݨ دا ونڄݨ دا رستہ ہے؟ بالکل کونی۔ بہترین رستہ ہی کونی، اساں پریشان ہیں، اے ݙیکھ ساری حالات۔ یار، اساں حکومت مزید، حکومت کوں پنجاب کوں آکھدے پیوں، اساں کوں رستہ بݨا ݙیون، مہربانی کرن، عرض کرݨے پیوں انہاں ݙے۔ یار، مہربانی کرو، ساݙے رستہ ہی کوئی، اے ݙیکھو، اساں پریشان ہیں، مہربانی کرن۔ ناظرین، مہربانی کرو، ساݙے رستے پڄاوݨ دی ویڈیو ساݙی کوں حکومت پنجاب تک پڄاؤ لازمی، اور رستہ بݨواؤ ساݙا، مہربانی کرو۔